وش اتکے منی مڑاداریں چاروک گوشداروکاں، ہر کجا ءَ وشدل و شادان بات ئے۔ اے ہستیں واجہ شیر محمد ءِ پنچر چی ایں؟ و اے جاگہ منی ہیالا بلوچ آباد ایں نا؟ اے جاگہ بلوچ آباد ایں۔ و اے ہستیں مند و ردیگ روڈ ایں کہ حال بے حال ایں، یعنی انچو نام ءَ پکا اے، بلے چہ کچا ءَ گنتر ایں۔ ما مرچی واجہ شیر محمد ءِ چارگ ءَ اتکگیں۔ ما ہمے گوشگ لوٹیں، واجہ معذوریں مردمے و واجہ بلے کسی چمدار نہ ایں، وتا کسی چمداری نہ کتہ۔ اے یک بلاہیں چیزے۔ آ گوشی منی دست و پاد سلامت آں، منی چم و گوش سلامت آں، من گنداں، اگہ منی پاد معذور آں، بلے اے دگہ اعضا الحمدللہ اللہ ءَ جوان کتگاں۔ و آ ادا پنچر گیپت۔ ہنو ما اتکگاں، بلے آئی پنچر وتی بند کتگ و روگا آیا، بلے من گو کہ من چار گپ جناں۔ منی مڑاداریں چاروکاں، اللہ شمارا سلامت بکاں۔ بایدیں کہ شما واجہ شیر محمد بلوچ ءِ مدد کمک ءَ بکنے۔ مدد کجام؟ یعنی اگاں مند توکا کسی ءِ سائیکل مثلاً پنچر بو، اے راہ ءَ ردیگ ءَ شو یا چہ ردیگ ءَ پیداگیں، گڑا الم ءَ واجہ گورا بیائیت، وتی سائیکل پنچر ءَ بگرے، پنڈگی مہ دیئے، بلے وتی پنچراں ہمدا بگرائینے۔ واجہ معذور ایں۔ وش اتکے منی واجہ۔ واجہ تئی نام کئے؟ شیر محمد۔ شیر محمد ایں۔ تو دیر ایں ادا کارا ئے؟ آؤ، دیر ایں، 20 سال بی۔ 20 سال بی، ہو۔ گڑا تئی کاربار چون ایں ادا، یعنی مردم کایاں ترا وتی، ہو۔ مہنگائی ہست ایں تو مردم۔ ہو۔ گزارہ بوگا ایں۔ او ہنوگیں وقت چون ایں؟ بارڈر بندی سببا۔ گزارہ نہ بیگ ایں، بلے ہما شکر ایں اللہ پاک۔ ہو، یعنی روچے تو چنچو، یعنی تئی کمائی بی ساعت، 2 ساعت، ہنچیں روچ بی؟ روچے 400، 500، 600، 700۔ ہو، ہنچیں روچ بی ہچ نہ بی؟ ہو، ہنچیں 100 بی، 150 بی کدی۔ ہو۔ ہو، منی مڑاداریں بلوچ راجاں، واجہ الم ءَ کمک بکنے۔ او اگاں کسی ءَ توان ہستیں، واجہ واسطہ ویل چیئرے ہم بزورے، راہ بدیے۔ واجہ تو وتی نمبر ءَ بگوش، نمبر نے؟ چون؟ تو نمبر ایر کتے؟ ٹیلیفون نمبر نے؟ مڑاداریں چاروکاں، مالی جمعہ زامرانی ءَ، من نمبر ءَ نوٹ کنے، 03202201218۔ اے منی واٹس ایپ و منی استیں نمبر ایں۔ و اگاں کسے واجہ ءَ مدد کنگ لوٹی، ہمے نمبر ءَ منا کانٹیکٹ بکن۔ و الم ءَ کہ ہما چیزے کہ شو پہ واجہ ءَ راہ دیئے یا کمکے کنے، من انشاءاللہ الم ءَ واجہ ءَ سرش کناں۔ منتواراں۔ واجہ تئی نماسگیں چکیں؟ منی برازاتکیں۔ برازاتکیں۔ ماشاءاللہ۔ تو چے لوٹے، گوشگ لوٹے بلوچ راج ءَ واجہ؟ اللہ گوشی واجہ گوشی منی بلوچ راج ءَ منی کلیں دروت و درہبات سر باتاں۔ الم ءَ واجہ سے کمک بکنے، واجہ واسطہ ویل چیئر سک ضرورت ہے۔ ادا دو سے کرسی واجہ کہ مثلاً کارے نہ بی، نندگ ءَ کمو واجہ تکلیف ایں۔ دو سے کرسی لوٹیت یا ویل چیئر، اگاں کسی ءَ توانی کنتیں گوں منا۔ ہاں؟ ویل چیئر ہستے کہ لوٹاں سائیکلے بدیاں۔ سائیکلے بدیاں؟ ہو، اگاں واجہ، اگاں کسی گوشی منا مدد کنگ لوٹے، گڑا منا سائیکلے مدد بکنے۔ سلامت باتے۔ سلامت باتے۔